فقير بابا، سڏائي فقير بابا، هڪ ڌڻيء جو فقير ٿئي پنهنجي ڀاڳ کي آزمايو. ها بابا، ڍاري وارو فقير بابا سائين، الله زنجري جو بابا، جو امان دل جون مرادون پوريون ٿيندي بابا، ڍاري وارو فقير بابا. ڇا آهي بابا؟ ڪهڙو ڪم اٿئي؟ ڀاڳ آزمائي ڏس، ڇا آهي ڀاڳ کي؟ ها هيڏو ٿي، هيئن ٿي ويهه. ٻڌاء ڇا آهي؟ هڪڙو منٽ بيهه، هڪڙو منٽ بيهه، هڪڙو منٽ بيهه، اسان پنهنجا اوزار رکون. هڪڙو منٽ بيهه. ها بابا، ڪهڙو ڀاڳ هو؟ 50 رپيا ٿيندي مٺائي. بابا رعايت نه ٿيندي، پهريون پئسا هٿ ۾. اهي ڪيترا ئي مون سان ٺڳي ڪري هليا ويا آهن. ڀاڳ آزمائيندوسانء، رب ڏيندوئي. تنهنجي ڀاڳ کي، تقدير کي مان ٻڌائيندوسانء. انشاء الله تعاليٰ تون ڏينهن ڏهاڙي ۾ ڪنگال ٿيندين، اوهو ڪروڙپتي ٿيندين. ها بابا، ڍاري وارو فقير بابا، ڪوڙو 50 ته ناهي، اڳ ۾ هڪڙو هڻي ويو، ڪاڄا ته مان پويون مٺي هيس. ها صحيح آ. ها بابا. ڀاڳ آزمائي ڏس. ها. ٻيا ڀائر منهنجا ڪروڙپتي آهن، مان ڇو غريب آهيان؟ تون غريب آهين؟ آڌارا پئون ٻارها قدرت وارا ڏس پنهنجا ڪرشما هن ڀائوء جي ڀاڳ ۾ ٿورو ته سريا. تور تي سريا مرو. آڌارا پئون ٻارها ڀاڳن وارا قدرت جا ڪرشما ڏس ته ڀائوء جي ڀاڳ ۾ ڇا لکيل آ. آ ڀاڳن جا ڀارا ٽئون ٻارها باقاعده پئون ٻارها. آء ڀاڳن وارا، ڀائوء جي ڀاڳ ۾ ڏس ته هن جي تقدير ۾ ڇا لکيل آ. ڀائو تنهنجو تقدير ٻڌائي ٿو، تون ڄائي ڄم جو سڀاڳو آهين، پر الله ڪري ڪي ماڻهن توسان ڪئي آ ٺڳي. ها، ۽ ڏينهن ڏهاڙي سان ان ماڻهن سان ڇڏ، نه ته تنهنجا ٻار واندا ٿيندا. بابا مون کي ڍارو ٿو ٻڌائي. ڀائو انشاء الله تعاليٰ تنهنجو ڀاڳ ڏينهن ڏهاڙي پويون به ٺڳا ڏيندو. ٻيا تنهنجا ڀاڳ ٿورو تنهنجو ڀاڳ اونڌو به آهي. ماڻهن سان تون سچو آهين پر ماڻهو تو سان ڪوڙا آهن. تنهنجي سنگت وڏي آهي، سنگت اڌ تي سچائي آهي اڌ تي ڪوڙائي ٿي. ڀائو آڌارا پنبارا قدرت وارا ڏس پنهنجا ڪرشما ٻڌا تن ڀائوء جي ڀاڳ ۾ ڇا لکيل آهي. ڀائو تنهنجو ڀاڳ آزمائي اٿو، ڀاڳ ٻڌائي ٿو. پيما جو پٽيل هي. ٻڌاء ته باقاعده هن جا ٻار ڪڏهن واندا ٿيندا، هن جا ٻار ٻيا هلائيندا يا پاڻ هلائيندو ۽ هن جي مقدر ۾ نصيب ۾ ڇا لکيل آهي، هي ڪروڙپتي ٿيندو يا ڪنگال ٿيندو. آ ڀاڳن وارا ڀئون ٻارا ٽئون ٽارها. بابا هو هٿ هيڏي ڪر. هٿ ئي سڌا نه ٿئي. هٿ ئي چنڊري جا اهڙا هن ڏسوس. آ ڀاڳن وارا. اهو ڇا ٿو ڪرين؟ هن ۾ ڀاڳ سمجهه. تون ڀاڳن وارو آهين، پر تو واري مائي نڀاڳي آ. مٽايان اها ڀلا؟ مٽا مائي مٽا. مائي گهڻي وتي هئي؟ مائي مون کي گهڻي ۾ وڃي پڙ پيو هو سمجهي نه. 30 35 هزار؟ ها. پوء هن مهل توکي الله خير ڪري هن مهل مايون مهانگيون هن مهل توکي لک 10 لک 20 چئي ويا هوندا. ها ها اهي وٺ آيا واپاري. بابا هيء مائيء کي ڪڍ، اهو ڀاڳ مائيء ۾ نه اٿئي، تون سڀاڳو آ، مائي نڀاڳي ٽنڊي ري چنڊي وتي اٿئي، انشاء الله تعاليٰ ڀاڳ ٻڌائي ٿو، آ ڀاڳن ڀارا ٻئون ٻارا ٽئون ٽارا، ٻڌاء ته ڀائوء جي ڀاڳ ۾ ڇا لکيل آ، ڀائو تنهنجو ڀاڳ پويون ٺڳا ڏيندو، پر تنهنجي هلندڙ زندگيء ۾ تون ڪڏهن ڪڏهن موچڙا به کاڌا آهن. موچڙا کاڌا اٿئي ني ڪڏهن؟ ها ها اهي موچڙا. پيء ماء جو ايڏو چوڻ ۾ ئي پيء ڪمائيندو آ، تون کائيندو آ، ايڏو سڀاڳڙو به آهين، ان جي ڪري ڀاڳ ٻڌائي ٿو، ڏينهن ڏهاڙي ۾ تنهنجا الله اڪبر تنهنجي تقدير کٽل آ ڀائو. تقدير کٽل آ. آئون توکي هڪڙو مڻيو ڏيان ٿو، ڳچيء ۾ ٻڌ، انشاء الله تعاليٰ ڏينهن ڏهاڙي ۾ تنهنجا جيڪا پنهنجي جڳهڙي اٿئي، اها به جڳهڙي به کپائيندي. ڍورو ڍارو ته نه پڙ. بابا مان ڇا ڪيان، تقدير ٻڌائي ٿي نه. وري کول بابا. ڏسين ٿو نه هت ٻڌائي ٿو ته ڀائوء جي ڀاڳ ۾ تون انشاء الله تعاليٰ ڏينهن ڏهاڙي ۾ ڪروڙپتي به ٿيندين، ائين به ٻڌائي ٿو. ائين ٻڌائي ٿو؟ ها ها، پر مائي چنڊي آ، ٻڌائي ٿو ته مائي چنڊي آ، مائي کي طلاق ڏي. پنجاب مالڪ ڇا ٿو؟ مان ڇا ڪيان بابا، هي لکيل ائين، مان ڇا ڪيان؟ بابا مائي هينئر ملي ئي ڪونه ٿو هن دور ۾، جيڪي هر شيء مهانگي آ، ائين لڳي پئي. ها سائين، هن دور ۾ مائي به سمجهه ته روسي ٽريڪٽر وٺڻو آ. ها تو خبر پاڻ کي. آ ڍارا پئون ٻارا ڀاڳن وارا مان 50 ۾ ايترو ڄاڙي نه هڻندو آهيان. مان پاڻ شاهه عبداللطيف ڀٽائي بلڙيء جو فقير آهيان. حق سچ مان ٻڌائيندو آهيان. پوء اهو تنهنجو مقدر کٽي، تنهنجو باقاعي سان تقدير کٽي، پر مقدر تنهنجو اهو ٿو ٻڌائي، تون ڄائي ڄم جو سڀاڳو آهين، پر. مائي توکي مٿي ۾ چنڊري لڳل آ پر انشاء الله تعاليٰ تنهنجو ڀاڳ پويون ٺڪا ڏيندي. ها ها. ڏس فقير ائين نه ڪر 50 ڀريو هان ايڏو سارو. ڀائو هاڻ 50 ڀري ٿي. اي هتي ڏس. آيو آ نه. ڀاڳ وري موٽي آيو ٿي. مائيء کي طلاق ڏي. وري مائيء کي طلاق ڏي. ڀاڳ مائي مان ائين ٿو چئي. بسم الله الرحمٰن الرحيم. ها. ها. ها منهنجي اما. آ منهنجي اما ڍاري وارو فقير ثنا فقير اما. ستل ڀاڳ کي آزمايو منهنجي اما الله جي نالي بابا. بابا هاڻي وڃ نه وڃ نه ٿو ري وڃ هلو هلو ڇا آهي هتي.